صاحب هن گهٽي ۾ ٽي گهر آهن. هڪڙو گهر ڇڏي، ٻيو گهر ڇڏي، ٽيون گهر منهنجو آ. انهي گهر ۾ ٽي ڪمرا آهن. هڪڙو ڪمرو ڇڏي، ٻيو ڪمرو ڇڏي، ٽئين ڪمري ۾. الله ڏينهن ٿي ويو آ. هو ڇڏي وئين معتبر ڪهڙو فرق آ پيو ڇڏي وئين تون ڪهڙو فرق آ پيو مان ڀي ڳولي ڳولي سهڻو چوٽيء جو واقعو مان ڀي ڳولي ڳولي سهڻو ڪانڌار واقعو ڇڏي وئين تون ڪهڙو فرق آ پيو. صبح صبح سان ماڻهو الله نبي جو نالو وٺندا آهن اسان انهي جاني جو نالو وٺون ٿا پر پوء به وفا نٿي ڪري ڌوڙ به منهن ۾ نٿي وجهي. سائين جو قسم آ رات جو سمهان ٿو به ياد آ صبح جو اٿان ٿو به نڀاڳي ياد آ پر قدر ناهي وفا ناهي. گو محبوب جا پٽ ڪاڏي؟ اهو ماما وڃون ٿا بس ڏينهن ٿي ويو نه. چونڪيداري ڪيئي بس. ڪيم الله خير ڪندو ڇو ڀلا سڄي رات هاڻ ڏينهن ٿي ويو هنڌڙو رکي ويندم نه ڀاء وري گهر. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ مهينو اڃا پهرين ٿيندي ناهي بس صبح جو چانهه نه پيندا آهيون اچي در کڙڪائيندا ٽڪ ٽڪ 1200 ڏيو. پوء ڀلا ڇا الله جي نانء تي ڏئي ٿو جا چونڪيداري سڄي رات جاڳان ٿو تارا ٿاڪان ٿو ڦٽاڙي. پوء تارا ڦٽاڙي جڏهن چونڪيدار آ تون چونڪيداري وٺين ٿو ته هن ماڙي جي حفاظت ڪنهن جو ذمو آ تنهنجو آ نه. ڇا ٿيو آ ابا ته تنهنجي مينهن چار ٻوريون سميٽ جون کڄي ويون ڇا مينهن ته اچي وڃي جڏهن پوء تنهنجو هانء ٺرندو. سميٽ جون ٻوريون. چار ٻوريون کڄي ويون سميٽ جون. ڇڏيو آ ڇا مان چئين بجي تائين ڏٺيون هن پوريون هيون. بس چئين بجي تائين معنيٰ تنهنجي ڊيوٽي آ چئن کان پوء ڀلي ڇا به ٿئي جيڪي شيء چوري ٿئي معنيٰ تنهنجو ڪم چئين بجي تائين آ. ابا اذان مليو هن مسيت ۾ الله اڪبر ٿيو. ماڻهو اچن وڃن پيا، پوء مان اچي هتي سمهيو آهيان. پوء اچي سمهيو آهيان. ها. ها، هاڻي هي چار ٻوريون ڪير ڀري ڏيندو؟ ڏيکار هلي، ڏيکار هلي. هل ڏيکاريان. مان ڳڻيون هن، پوريون هن. هل مان توکي ڏيکاريان ٿو نه، ها هل. اچو. گهڻيون ٻوريون سيمينٽ جون هيون؟ ابا 14 هيون ڪلهه. 14 هيون نه، هاڻي اکيون پٽي ڏس گهڻيون هن؟ هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، ست ۽ ٽي ته 10 آهن باجائي. ڏهه آهن، چار ڪاڏي ويون؟ مزورن متان سويل کنيون هن. مزورن تي ڇو ٿو هڻين؟ هو ته شام جو به پنهنجي ڏهاڙي وٺي هليا ويا، انهن کي ڪهڙو ڪم آ، ڪو ڪاٿو جو آ، ڪو ڪاٿو جو آ، مزور ڪيئن چوري ڪندا؟ اهو پنهنجي حق حلال جي محنت ڪري کائيندا آهن. ماما سائين مان سڄي رات جاڳيو آهيان، هي ير ظلم ٿي ويو. مزورن کنيون هن سويل. مزورن مان خبر آ، تون هاڻي هيڏي هل. اڙي هاڻي مان ڪيئن لڪائيندم؟ تون نه لڪائيندين نه، تون ٿي ويو ڌوتل آ. مان ويهه بابا، مان پاڙي وارن کي گهرايان ٿو نه ويهه. تنهنجي لڇڻن جي سڄي پاڙي وارن کي خبر پئي نه ته چوڪيداري ڪهڙي ڪندو آ تون. مان زندگي سڄي چوڪيداري آ، اڳي ڪڏهن ڪنهن جي چوري ڪرائي آ. ادا محب، احسان، هيڏي اچو را شفو. اچو. ها ڇا مير خير ته آهي؟ ويهه هتي هن معتبر جا توکي لڇڻ مان ٻڌايان نه هن جا. ها. هي هي. هاڻي بابا منهنجي ڳالهه ٻڌ پاڻ ۾ هون. جي جي. اڳلي مهيني ۾ مانجي سولر پليٽ وئي ته توهان چيو ته دا ڇڏيس هن جو پاڙي ۾ وقار خراب ٿيندو ها. روزي جو مسئلو اٿس. بلڪل. جيڪو تون ڪڪڙ ڏنو هو ها ها. جائو. جائو. آذان جي ٽيم تي اڳي ديوار تي ويٺو هو آذان به ڏني اٿئي مان واش روم ۾ ويم ڪڪڙ گم. پوء اهو به مان کنيو منجهڙا. نه مانجي پيء کنيو چوڪيدار ته تون آهين نه ڪلهه هن کان پڇا ڪر گهڻي ٻوريون اڙي. 14 هيون. هاڻي گهڻي گهڻيون هيون؟ پوء متان سويل مزورن ڪيون نه، مان چئين بجي تائين، چئين بجي تائين جاڳيو آهيان. ٻڌ ٻڌ منهنجي ڳالهه ٻڌ، يقين ڪر منهنجي گهر مان ڪڏهن ديڳڙو گم، ديڳڙي گم، تئو گم، ڪڙڇيون گم، ٿانء منهنجا گم، مان تڏهن ته شڪ هيو مون کي به هن تي. پوء هاڻي تئو تنهنجو کڻي مان پنهنجي منهن تي مليندم ڇا؟ منهن تي تون بودو به اهو صحيح نٿو ڪرين پاڙي ۾ مان پوليس کي ٿو گهرايان بس. نه ڪر. هاڻي منهنجي ڳالهه ٻڌ تون هيڏي اٿي اچ. ها. تون پاڻ وڃ ٿاڻي تي. پوليس موڪلي يار 2 منٽ به نه لڳندا هي پوليس ايندي. تون اتي ئي ويهه هن کي ويهاري اتي پادر هڻائي. هي چائي جي ڊوئي ٿي. پوري ڊيلي اسان جا برتن ٿانو گم. او مان ابي ڪتلي سعودي کان گهرائي اها به ڪوپن سوڌي وئي. حالت ڏسو. ماما مان نه ڪئي آ، مان هتي سڄي زندگي چوڪيداري ڪئي آ. ٻچن جي لاء تون روزي ڪرين ٿو چوڪيداري پاڙي وارا توکي هر مهينو چوڪيداري ڏين ٿا پوء به چوري ٿو ڪرائين پوء تون. بابا مان کي قسم هجي مان ڪا شيء حرام آ پر مان کي پگهار ملي ٿي. اهو ٿي صاحب اهو ٿي دهشتگرد دهشتگردي تو هي. اهو چوڪيدار آ. ها صاحب مان آهيان. چوريون به پاڻ ڪندو آ. نه. چوڪيدار به پاڻ چوري به پاڻ. سائين مان چوان ٿو ڪنهن جو ڪکي نه ڇڏيو اٿئي. يقين ڪر منهنجي گهر واري ڏاج هيو سڄو پيٽي هئي پيٽي به کڻي ائين ڀڄي ويو. اڙي تون هاڻي چوڪيدار به پاڻ چور به پاڻ. ها سائين ها پاڻ. صاحب صاحب هن گهٽي ۾ ٽي گهر آهن. هڪڙو گهر ڇڏي ٻيو گهر ڇڏي ٽيون گهر منهنجو آ. انهي گهر ۾ ٽي ڪمرا آهن. هڪڙو ڪمرو ڇڏي ٻيو ڪمرو ڇڏي ٽئين ڪمري ۾ ٽي الماڙيون پيون آهن. هڪڙي الماڙي ڇڏي ٻي الماڙي ڇڏي ٽين الماڙي ۾ ٽي خانا آهن. هڪڙو خانو ڇڏي ٻيو خانو ڇڏي ٽئين خاني ۾ ٽي تصويران پيون آهن. هڪڙي تصوير ڇڏي ٻي تصوير ڇڏي ٽين تصوير منهنجي ماء جي آ مان کي انهي جو قسم آ صاحب مان چوري نه ڪئي آ. پر مان کي جيڪو چوري ڪندو آ اهو ئي چوندو آ مان چور ناهيان. صاحب ماڪوڙا منهنجي ڳالهه ٻڌ هن کي وٺي وڃ اهڙي حالت ڪريس اهڙي حالت ڪريس جيئن نه ڪي اسان جي غريبن جي گهر ۾ کنڊ ۽ ڳڙ سان ماڪوڙا حالت ڪندا آهن اهڙي هن سان حالت ڪيو ۽ ٻي ڳالهه ٻڌو اهڙا هن کي ٽاڪا وجهي اهي جيڪو نه ماء جي تصوير جو هي قسم ڪيو اٿئي جڏهن هن جي ماء اچي ته پوء ڇڏيجوس. اڙي بڇ. مڪڙي جو چڪ. هن جي خبر. هي تصوير چوڪي. اڙي بڇڙا مان چوري ناهي ڪئي تنهنجي صاحب ڪوڙ ٿو هڻي. چور آ تون. عزت سان صاحب هن کي وٺي وڃ اهڙو اونڌو لٽڪائيس جيئن خبر پئي هن ڄٽ کي. بابا تون به. هل ڙي هل تون به. هلو. صوبيدار ماڪوڙي جي مار خبر نه چار مان هن کي اهڙو ٿو موت ڏيانس ته وري چوڪيدار ڪرڻي ڦري ويندو بس. هلي کڻي اندر ڪري.